دوستو، پاݨی لڑھ ڳئے، بندہ سݙیندا کھڑا تے یار تیرا پاݨی لڑھا ویندے۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اشفاق، تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل جیو سرائیکی۔ دوستو، میں امید کرینداں تساں خیریت نال ہوسو تے تہاݙے ݙینہہ ٻہوں ہی چنڳے گزردے پئے ہوسن۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ شروع کریندے سے۔ دوستو، اڄ دے ولاگ اچ اساں تاں سب توں پہلے لاوݨے پاݨی، کیونکہ برسین کوں میں پاݨی تقریباً 15 توں 20 ݙیہاڑے تھی ڳئن پاݨی ݙتا کائنی۔ سلمان ہے۔ فیضان تو سلمان ہے۔ اے دیسی جگاڑ ہے۔ آہا، کھڑے رہو، کھڑے رہو۔ تنگ نہ کرائے، نہ کرائے تنگ۔ تے اڄ میں تاں برسین کوں پاݨی ݙیندا پیاں، کوں کھاد چھٹݨی ہے تاں کوں پاݨی ݙیندا پیاں۔ سب توں پہلے اساں بور چلیندوں، اے میݙے نال اے بور چلویسن، اے بور دے اونر ہن۔ تے باقی اڄ ہاں میں کلہا بور چلاوݨ والا، کیونکہ بھائی میرا لنگھ ڳئے مدینے، تو انہاں پہلے ویڈیو میں شیئر کیتی ہے۔ تے ماشاءاللہ پہلے او کم کروا گھندا، ہݨ اڄ کل میں کم ہی کریساں ہݨ گھر دے، کیونکہ پہلے ہے تاں پاݨی لاوݨ، گھاہ کپاوݨ، چاوݨ، سارا ہے تاں ڄٹاکا کم میرا بھائی کریندا۔ میں سارے ݙینہوار ویلا ہی پھردا ہم تے ولاگ بݨیندا ہم۔ تے ہݨ میکوں ولاگ لازمی بݨاوݨے پوسن تے اݙو کرے تاں گھر دے کم ہی کرݨے پوسن۔ ادھا کم ہے، اڄ جمعے دا ݙینہہ ہے تے اڄ سب توں پہلے کم ہے بور چلیندوں۔ ہݨ میں تاں بور چلینداں تے انشاءاللہ تساں میݙے نال رہوائے۔ تے حال تک تساں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مہربانی کر تے لازمی ہی ویڈیو تلے سرخ رنگ دا بٹن ہوسی یار، ہوکوں اپݨی انگلی ٹھا کر تے مار ݙیسو تے نال آویسی گھنٹی دا نشان، ہوکوں آل تے پریس کر ݙیسو تے اے میرا چینل سبسکرائب تھی ویسی۔ تے ہیندا یار تہاکوں اے فائدہ ملسی کہ میݙی ہر آوݨ والی ویڈیو تہاکوں سب توں پہلے ملدی رہسی تے ساکوں ہیندا اے فائدہ ملسی، ساݙی حوصلہ افزائی تھیسی۔ ہاں یار، ساݙے ویور ہمیشہ اساں کولوں خوش تھیندن۔ کھول ہیکوں۔ کھول، کھول، کھول۔ اے دوستو، اساں دیسی جگاڑ بݨیندے پئے سے، کیونکہ گیلݨی ہے کنا، جیندے نال اساں تیل وے سٹوں ہیندے وچ۔ تے اساں اے تاں پتہ ہے تاں دیسی دا جگاڑ کریندے پئے سے، تے ہیندے وچ اساں تیل سٹیسوں، کیونکہ اگر اے نہ ہووے تاں تیل ہے تاں یکا ایݙو ختم تھی ویسی۔ ٹھیک ہے، اے سارا اپݨا اے دیسی جگاڑ ہے۔ اگر کہیں کوں کوئی مسئلہ ہووے، گیلݨی نہیں ہوندی یا ہے تاں تیل پاوݨا پئے ویندا یا کوئی چیز پاوݨی پئے ویندا، تاں اے پتہ بݨا تے اے سٹ ݙیسو انشاءاللہ۔ اتھے وچ ڳیا پئے وے۔ کڈھ وے، کڈھ ہیکوں۔ بس، بس، نکل ڳیا۔ ہیکوں زور کھول۔ اے تیل ہے۔ تہاکوں پتہ تیل وی سونے دے بہا اڄ کل ملدا پئے۔ میں تاں وݙا پتہ چاواں، وݙا۔ اے او پتہ، او کھڑی، او کھڑی، او سامݨے کھڑی۔ او وݙا پتہ والا۔ اے ذرا پتہ ہے چھوٹا، چھوہر ہے تاں آکھے میں کہ پتہ، لیکن چھوٹا پتہ ہے۔ وݙا میں کہ گولا۔ اے تو ݙیکھ ہاں۔ اے نہ، اے نہ، او کھڑی اتے، اتے۔ ہاں۔ جینا تلواں، تلواں، تلواں۔ ہاں، ایہو پٹیا۔ شاباش۔ ایہا، کہیں موٹا نہیں؟ تھوڑا، تھوڑا، تھوڑا۔ پر توں وی ڳنے دی بس کر۔ جوان ڳنا جھنڈی تے۔ ہاں، اوں کر۔ ایکوں ویڑھ میں۔ بس، بس، بس۔ اے دوستو، ایک کم کریسوں ہݨ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے ویٹا ویندے۔ جگاڑ سارا میں دا پورا کم ہی ݙیندا۔ ڈیزل ویٹݨ پئے ویندے تے۔ الحمدللہ دوستو، اساں اے تاں ڈیزل پا گھدے۔ اوکھے شو کجھ وٹیج ڳئے تے کجھ پا ڳئے۔ ہک ڈھک ݙے، ہک ڈھک ݙے۔ آوے ڈھک ݙے ہکوں۔ ہکوں ڈھکݨ وی کائے نہ۔ نہ، ختم تھی ڳئے۔ اور بندہ کلہاں تے پیٹر ہے تاں 16 دا ہے، ادھر کوئی پٹویندے تے ہن، 16 دے تہاکوں پتہ ہے پیٹر، 18 دا یا 20 دا، او کن اتنا ہے تاں تنگ کریندے۔ سٹارٹنگ ہن دی ٻہوں ہی خراب ہوندی ہے۔ لیکن اللہ خیر کریسی، کوشش کریندوں۔ تو پہلے دوستو آکھیا میں کہ 16 والی بھی کوئی پٹویندی ہے۔ ماشاءاللہ بور دا پاݨی ٻہوں اچھا ہے۔ تے ہݨ میں کھاد چھٹینداں۔ ساہ چڑھ ڳیا۔ سلمان ہے۔ فیضان تے سلمان ہے۔ گندا۔ ہݨ دوستو، میں وینداں کھاد چھٹینداں، کیونکہ کھاد میں حالی چھٹی کائنی، کھاد چھٹینداں، کیونکہ میں تاں پہلے آکھیا میں کلھا بندہ، میں بھڄݨا پوسی۔ ایݙوں پاݨی توں بھڄݨا پوسی، توں کھاد، میں پہلے کھاد چھٹ گھناں، اوندے بعد پاݨی ہے تاں ولیساں کھڑا۔ ٹکے میں سارے کمپلیٹ کر گھدے ہم، کیونکہ ٹکے ہے تاں سویرے میں گھنٹہ 2 گھنٹہ لڳن ٹکے بݨیندے۔ ٹکے میں کمپلیٹ کر گھدم تے اوہی مضبوط کر تے۔ اگر کوئی لڑھ ویندے، کوئی ترٹ پوندے ٹکا، تاں او بعد گھنساں کہ سب توں پہلے میں کھاد چھٹ گھناں، کیونکہ کھاد چھٹݨ والا پاݨی اچ مسئلہ بݨ ویندے۔ گٹو چائی وینداں، ایندا بݨیساں چھاٹا، کیونکہ ایندے کھاد میں پا تے چھٹیساں۔ اے کھاد آئی پئی ہے۔ اوندی کھاد پینا تے ماشاءاللہ گھاہ چنڳا تھیا پئے۔ اے ہفتہ 10 ݙینہہ دا اینکوں انشاءاللہ ہتھ لیسوں۔ کیوں گھاہ میرا اپݨا ہے کنا تے مسئلہ بݨدا پئے۔ تے اے رستے ہݨ اینکوں میں پینا، پہلے چھاٹا بݨینا، اوندے بعد ولا کم کرینا۔ ہیں کونے کوں تے ہیں کونے کوں آپس تے ملا ݙیسوں۔ ایندا سوراخ کڈھیسوں اتھاں پہلے۔ سوراخ کڈھ تے اے کر ݙیسوں اندر۔ اے کم ایں تھی ڳئے۔ ایندے اچ اے لکڑ ہے تاں گھسا ݙیسوں۔ لکڑ انشاءاللہ تھی ڳئی، سارا اے بݨ ڳیا چھاٹا۔ اے سائیں ایں پیندے تے کم کرینا۔ اے میں ٻوری تقریباً 2700 روپے دی چا آیاں، پورے شہر میں گھم گھم تھک پیا، میکوں اتھوں کھاد نہیں ملدی۔ دوستو، اے ساݙے اتے عذاب آیا کھڑے کسانیں تے، جیڑھے ساݙے فارمر ہن، جیڑھے ساݙے کݨک یا کوئی وغیرہ کہ جیڑھے جیڑھے کاشتکاری کریندن، انہاں کیتے ٻہوں عذاب ہے۔ اے کہیں عذاب دے میں گھن آیا کہ دوست نوں کوں آکھیا، یار، میں ہک ٻوری میکوں ݙے، میرا گھاہ ختم ہے۔ او میکوں ݙتے 2700 روپے گھن گھدے سی، احسان لا گھدے سی۔ اوں تاں میکوں عمران خان ٻہوں ہی چنڳا لڳدے۔ جیلے ݙیکھیجے اے ساݙے اتے عذاب جگریا کھڑے، چینی دا، گھی دا، تے ہوندے بعد ہے تاں اے کھاد دا، سارے سکینڈل ہی حکومت تھیندے پن۔ میں آہداں ہوں کوں مطلب او پچھلیاں حکومتاں صحیح نہ ہن، جنہاں ساکوں کھاد مل تاں ویندی ہی ٹائم تے۔ ہک تاں مہنگی، ولا ٻیا منہ منگیا ریٹ تے وی نہیں ملدی پئی۔ پیسے جیب وچ پا پا تے رول تے ولا ول آندے سے، کھاد ساکوں نہیں ملدی۔ دوستو، اے کم ہے۔ اللہ پچھسی وے۔ عمران خان آ، تیں کول اللہ پچھسی۔ آہدن سی عمران خان ہے تاں کلھا بندہ کیا کرے؟ وے اللہ دا بندہ، حکومت جو ہیکوں ملی ہے، اللہ تعالیٰ ہیکوں ݙتی ہے۔ ایکوں اتنا گرپ وی کائنی کہ ہنا ایکوں تاجریں کوں جیڑھا ڈیلر ہن نامراد، اے ہے تاں پورے کھاداں لکا گھندن۔ ہنا ایکوں میں تاں سر عام چوک تے نہ کوئی تاں پھاسی تے لٹکا کھڑاوے، ہک کوں تاں لٹکاوے، باقی سارا ذخیرہ اندوز جیڑھی کیتی پن ٻاہروں کڈھی پئے ہوسن۔ ہک تاں میں دا ٹنگے، ہک میں ہݨ وزیر اعظم، میں کہیں کوں نہ چھوڑاں، میں سارے کوں ٹنگاں ہے نا، کوئی جیڑھا ڈیلر ہیں جیڑھے تونداں بݨائی پن وݙیاں وݙیاں، لیکن اے جیڑھیاں ݙاڑھیاں ہن تے کم ہن ٹکے تے نہ صحیح کائنی، اللہ معاف کرے۔ دوستو، کھاد چھٹݨ وی ڄݨے وݨے دا کم کائنی، ہیندے کیتے کافی مہارت چاہیدی ہے۔ بس اساں گزارا کیتی پیسے۔ ٻیا میرا چھٹݨ والا ہے کوئی کائنا، بس آپ ہی سارے کم دھندے پیسے۔ میں ہݨ کھاد چھٹ تے ولا پاݨی دا پتہ کریساں، کیونکہ پاݨی پتہ کتنے لڑھیا پیا، کن لڑھیا پیا۔ میں حالی کھاد مرݨے وداں، کھاد چھٹ تے ولا پاݨی پتہ کریندے۔ اے دیسی جگاڑ ہے۔ کھڑے رہو، کھڑے رہو، تنگ نہ کرائے، نہ کرائے تنگ۔ دوستو، ہݨ کھاد تاں گھدی ہے چھٹ، ہݨ پاݨی دا پتہ کروں کہ پاݨی کتھاں آیا ودے۔ تقریباً 20 منٹ تھی ڳئے ہن، بور چلے ہوئے، ٹیوب ویل چلے ہوئے، 20 منٹ تھی ڳئے ہن۔ تے پاݨی کوں پہنچدے ہوئے تقریباً 20 منٹ لڳ ویندن۔ ماشاءاللہ تقریباً پاݨی آ ڳئے، کیونکہ بور دا پاݨی دوستو، ہک ہک ٹھاکا وی بیکو دا تقریباً 5 روپے دا میں سمجھدا، جتنا ڈیزل ڳیا کھڑے، مہنگا پاݨی لڳدے۔ تے ہیندے کیتے ساکوں ہے تاں کافی بھڄݨا پوندے۔ اے دوستو، ماشاءاللہ پاݨی آ ڳئے۔ اے ݙیکھو، اے گند خرابہ کڈھݨا پوسی۔ توں کݙے آندا پئے؟ اے کیونکہ دوستو کسیاں کھٹیاں کائنی پیاں ہوئیاں، تے ہوندی وجہ توں نا اے سائیکل گند خراب تھی ویندے۔ اڳاں ایݙے پھسیا کھڑے ہالے۔ اے کڈھ گھنو۔ تے پچھوں پاݨی ݙیکھ گھنو، جتھوں پاݨی آندا پئے، کوئی لوڑھیا تاں نہیں کتھیں پیا، کتھیں مسئلہ تاں کائنی۔ ایݙوں تاں پاݨی ماشاءاللہ ٹھیک آندا پئے۔ پاݨی میں تاں لوڑھیا نہ پیا ہووے۔ اے اڑیا پئے۔ تے ہݨ میکوں ٹیوب ویل the پتہ کرݨا پوسی، پھیری کرݨی پوسی، کیونکہ پاݨی کوں تسلی کر تے ولا او وی زمین میں کھاد چھٹیساں۔ الحمدللہ دوستو، پاݨی سارا ٹھیک ہے، اتھاں کوئی مسئلہ کائنی، پاݨی مطلب پورا آندا پئے، اتھاں لوڑھیا کائنی پیا۔ تے ہݨ میں وینداں ولا او کھاد چھٹینداں جیڑھی زمین بچی پئی۔ واہ بھئی واہ، کیا بݨیندا پئیں؟ واہ، کیا بات ہے۔ اے قلعہ دراوڑ بݨائی پئیں، بہاولپور والا۔ ہیں؟ کیا بݨیندا پئیں؟ کمال ہے۔ واہ واہ، شاباش، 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 کھیݙو، کھیݙو۔ ہݨ دوستو میں ایݙے ہی کہہ تاں کھاد چھٹینداں، کیونکہ ایݙے تاں میں کھاد چھٹ گھدی ہئی، تے اے سائیڈ راہندی پئی ہے۔ ہݨ ہک میں کھاد چھٹ گھناں۔ ہل مارے پئی۔ ہل۔ دوستو پاݨی لڑھ ڳئے۔ بندہ سݙیندا کھڑا تے یار تیرا پاݨی لڑھیا ویندے۔ میں کھاد چھٹیندا کھڑا، میں کھاد رکھ تے میں ہݨ پاݨی ٻدھینداں۔ کیندی پاݨی دی۔ لڑھیا ویندا۔ حالانکہ ہک ٻدھ صحیح ڳیا۔ الحمدللہ دوستو، اے تاں ساری پیچ وی ہے۔ ماشاءاللہ۔ اے تھوڑا تھوڑا کنڈی بچیاں پئن۔ اے اکثر باقی پیچ وی ہے۔ کیونکہ میں جلدی ہے جو ابو کوں چھوڑݨا ہے جمعے تے، او سݙیندا کھڑے۔ ہݨ دوستو جلدی میں ابو کوں پہنچائی آواں جمعے تے۔ او سݙیندا کھڑے، جمعے دا تقریباً 1:30 the time تھی ڳئے، 2 وڄے جمعہ تھیندا رہندے۔ چھک، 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 چھک۔ میں تاں ویندا کائنی، میرا ابو پہنچاوݨا تے بھتریجا میرا ویندا پہنچاوݨا۔ ٹھیک ہے؟ تھوڑی توڑ تے ولا سکون لگے۔ تے میں ہݨ پاݨی دا پتہ کرینداں۔ دوستو، اڄ دا ہے تاں اے ولاگ ہی پاݨی لاوݨ وچ بݨدے، حالی تقریباً ادھ ہل پیتی، حالی ادھ ہل راہندی ہے۔ میں ہے تاں ہݨ تساں کنوں اجازت منگداں، کیونکہ میں ہے تاں پاݨی دے نال ہے تاں بھڑدا پیاں، ایویں سمجھو کشتی لڑدا پیاں۔ تے میں ہے تاں پاݨی نال ہے تاں مزید حالی لڑداں، حالی ادھ ہل پیتی، حالی ادھ ہل راہندی ہے۔ تے اڄ دا ولاگ اتھائیں اینڈ کریندوں، اتھائیں ختم کریندوں۔ میں تہاکوں ملداں ٻئے چنڳے تے منفرد ولاگ اچ۔ ہݨ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔